ضلع شتنگرال سوراب نا سب ڈویژن گدر و اونا آس پاس انگا علاقہ غاتیٹی امن امان نا صورتحال دے پہ دے آ خراب مرسا ٹی، ہراڑے دے نیمروچ دزی و ڈاکہ زنی تا کہ ارے ہرا واقعہ کو او زیات مرسا اٹو اور معمول آن اضافہ مسنو، ہراڑان مخلوق کہ ارے انتہائی خوفزدہ تصور کننگ ٹی اور تینے غیر محفوظ سمجھنگ ٹی ءُ۔ دا ڈاکہ زنیک، دا کہ ارے دزیک عوام نا کہ ارے گڑاتان علاوہ کہ ارے سرکار نا کنڈ آن مون کرینو۔ اور دا ہنوکا شش تو آن زیات مریک کہ گدر نا مختلف انگا فیڈر آتا بجلیک بند کننگانو، ہرا کہ زرعی فیڈر پاننگارہ، شانہ فیڈر ءِ، شادازی فیڈر ءِ، مولی، عمر آباد ءِ، داتے شش تو آن گیشتر ءِ بند کنے واپڈا، لیکن ایلو کنڈا کہ ارے ہندا دز آک، ہندا نامعلوم ہرا شخص آکو دا کہ ارے ہمو کمبہ غاتے، ہمو تار آتے دزسا کننگ ٹی ءُ، دے نیام، دے نیمروچ اور دزی و لفنگیک مرسا اٹو تو واپڈا کہ ارے داتان لاتعلقی نا اظہار ءِ کننگ ٹی کہ ننے علم اف، ننا شناخت ءِ، ننا پن آ کہ ارے دنو بھلو واردات مننگ ٹی، لیکن داتا روک تھام کہ ہچو دنو کہ ارے گام ہرفنگ اف انتظامیہ۔ مخلوق کہ ارے ہندا سوال ہرفسا اٹے کہ اگر دن دیہاڑے سرکاری ہرا گڑاکو او محفوظ افس تو نن عوام تینا اراتے ٹی تینا جان و مال نا کہ ارے امر سوچ ءِ خلپن اور تینا حفاظت ءِ امر نن سوچن۔ علاقائی مخلوق انتظامیہ آن ہندا خواست کرسا پارہ کہ او گام ہرفے تاکہ دنو دزی، دنو لفنگی دے نیمروچ مف اور مخلوق تینا زند ءِ جوان وڑ ٹی تیر کیر۔ کیمرہ مین محمد نعیم ریکی تون اوار سراج ریکی، وش نیوز، ضلع شہید سکندر آباد، سوراب۔